بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ماي ديئر فيورز. امید ہے سارے بالکل خیر خرید لو سو تے صبح نا جناب اے اپنا ناشتہ نا چوزیا نا آ گیا الحمدللہ. آہ آہ پتر سب آ جاؤ آ جاؤ. آہ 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 پتر بھی آ گئے الحمدللہ. میں چاہنا ساں کہ صبح نا جڑا سین ہے کبوتراں نا تے میرے گڑاں نا اے تساں تک پہنچ جاوے تساں وی اس کی انجوائے کرو. میں تے روزانہ انجوائے کرنا تے الحمدللہ اے سارے کبوتر اے اللہ دی مخلوق. دعا کرو کہ اساں ساری زندگی انہاں دی خدمت کرنے رہواں کیونکہ انہاں دی خدمت اس میں دراصل اللہ دی خوشنودی ہے. تے آ جا تھوڑے نیڑے آسو جی کیمرا مین صاحب تاکہ میری آواز بھی اچھا ہے کیونکہ میری تھوڑے نیڑے آسو نا ماڑی آواز جڑی ہے تا اسی میں پایا تو کوئی نہ ہو کنا نہ لانے ہونے کیا اس کے آنے جی ایتھا لایا انہوں نے کیا آنے دسو نا مائک مائک وہ لایا ہوا ہے تو آواز سارا دور چلی جائے نا تو جڑی گل بانا وہ ماڑے ناظرین بھی سننا چاہن کہ میں دسنا انہوں نے کہ چاہسا کہ دوستو جلے کبوتر اڈنے نا تو یک دم یہ جڑی پھرری آواز ہونی ہے تے اس دا جناب سواد آئی کانٹ ایکسپلین ان ورڈز کتنا مزیدار ہونا آواز ہو تے او چھ آواز سننا میں کبوتر گون دھارساں تے میں تاری بون سکساں تے کبوتر سارے اڑسن تے پوری آواز آسی تے پھر مولا سن لیکن او چھ کی آواز میں سنانی ہے کہ آواز کتنی پیاری ہے. دانے ختم کر کے سکنا کہ میں سبھی آواز سنا جی میں دوسرا نہیں اج کبوتر تھوڑے آئے سارے نہیں آئے باہر چلے گئے. جانے نہیں ٹھیک ہے جی. کیمرہ مین تھینک یو.